الحمدللہ میں تیار میں تھی چکا عید نماز واسطے، اور اے سائیکل ہے سامݨے، ویندے پئے عید نماز پڑھݨ۔ السلام علیکم۔ عید مبارک حاجی میاں۔ خیر مبارک۔ تے طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ عید پڑھی ٻیٹھے ہو نا، ماشاءاللہ۔ چلو ماشاءاللہ، بہترین، ماشاءاللہ، صحت صحیح ہے، تے کپڑے شپڑے بہترین نظر آندے۔ ماشاءاللہ، جناب آقا دو جہاں دی ذات درود پاک نذرانہ پیش کریسوں۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے، ذات خدا کے بعد۔ اور دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، دنیا میں احترام کے لائق ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ ربا معاف چا کر ساݙے جرماں نوں، بے شک اساں اوڳݨ ہاراں، پر جس واسطے کل کائنات بݨی ای، اوہدی آل دے اساں حبداراں۔ جس واسطے کل کائنات بݨی ای، اوہدی آل دے اساں حبداراں۔ میرا رب، توں رب الارباب ربا، مشرقین دا رب، مغربین دا رب۔ روز ساریاں یزیدیاں نوں ݙئی جانیں، ہو کے کربلا والے حسین دا رب۔ قرآن چ حکم ہے واضح خدا دا، وے کملا ذکر کر توں مصطفیٰ دا۔ میرا حضور دے ذکر ٹھنڈا کو، سبحان اللہ۔ قرآن چ حکم ہے واضح خدا دا، وے کملا ذکر کر توں مصطفیٰ دا۔ اور اے نعت خوانی دا اعزاز کیویں ملے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہن، حضرت حسان کوں آکھے نے، اے حسان، میری تعریف پیش کر۔ آپ نے کل چھوڑی ویندا مار رمضانے، او پیا ویندا مار رمضانے۔ ارمان ٻہوں ارمانے، چھوڑی ویندا مار رمضانے، او پیا ویندا مار رمضانے۔ آخری شعر دی ٻیا پڑھدا نہیں، صرف ہک شعر پیش کرݨا پیا۔ او جیندے ہوسوں یا نہ ہوسوں، ودے یار مہینے روسوں، او ودے یار مہینے روسوں۔ یا ونڄ سمت قبر وچ پوسوں، جتھاں پکی ساݙی گزرانے۔ ارمان، ارمان۔ استاد دی خدمت واسطے کریندا پیا۔ انشاءاللہ چار پنج بندے اٹھسن، میں نعت پڑھساں، تساں برائے مہربانی کر تے جلدی جلدی استاد دی خدمت کریسو، کیوں سارے پورا سال ساݙی خدمت کریندے۔ ایہا خدمت ہوندی ہے رمضان شریف دی عید دی۔ بندے آہدے پن تساں جلدی جلدی دل کھول تے استاد دی خدمت کرو۔ ول استاد صاحب عید دا طریقہ ݙسیندن۔ انشاءاللہ ٻہوں جلد نماز پڑھدے ہیں۔ انشاءاللہ 9:30 وڄے، 9 وڄے توں پہلے خدمت سرکار دے، انشاءاللہ 9:30 توں پہلے وی پڑھسوں، طریقہ واسطے پڑھیسن۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ۔ السلام علیکم ماما جی، عید روزے مبارکاں تھی ڳیاں سئیں۔ ٻیا ٹھیک ہے، خیر خیریت ہے۔ تے کیویں ماشاءاللہ یا کتنی سال بعد عید پڑھی ہے اپݨے علاقے دے اندر؟ سامݨے 4 سال بعد۔ 4 سال دے بعد۔ تے کتنا خوشی تھئی ہے؟ بہت زیادہ۔ بہت زیادہ۔ جیڑھے پردیسی دوست بھائی ہن، انہیں کوں کیا پیغام ݙیوݨا چاہندے وے؟ یہ پیغام دینا بھی عید تے گھر ولو۔ عید تے گھر ولو، ہاں۔ نہ کیویں چس ہے؟ پہلی دفعہ۔ پہلی دفعہ، 4 سال بعد عید نماز پڑھݨے سئیں تاں اپݨے علاقے۔ ملیر جی، عید مبارک، روزے مبارکاں تھی ڳئے، ڈھیر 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 مبارکاں تھی ڳئے۔ کیا بات ہے، بڑی دل دی خوشی تھئی ہے۔ مہربانی۔ اور جلو قبرستان جلو ہݨ۔ انشاءاللہ۔ ہاں، بس انشاءاللہ، کیونکہ ساݙا حق ہے، سارے جیڑھے بزرگ ہن نا قبرستان دے اندر، کہیں دے وی ہن، تاں لازمی اتھاں ونڄو، انہیں واسطے فاتحہ خوانی پڑھو۔ تاں انشاءاللہ ہݨ ویندے انشاءاللہ قبرستان، تاں فاتحہ پڑھسوں۔ میری والدہ وی مرحوم، اللہ تعالیٰ انہاں کوں، کیا تو میں آکھاں، بڑا دکھ ہے۔ تاں اللہ تعالیٰ انہیں دی مغفرت کرے۔ میری مشیرہ او وی فوت تھئی ہے اور میری بیٹی وی فوت تھئی۔ تاں جو وی رشتہ دار ہن سارے، اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے۔ ماما جی، السلام علیکم۔ عید روزے مبارکاں تھی ڳئے۔ تے انشاءاللہ مل جلدے قبرستان، اتھاں ملسوں انشاءاللہ۔ تاں میں انشاءاللہ ساݙے جیڑھے بھائی، دوست، رشتہ دار پردیس دے اندر ہن، انہاں کوں میں ڈھیر ڈھیر عید مبارک ݙیوݨا چاہنداں۔ اور روزے دیاں وی مبارکاں تھی ڳیاں، ماشاءاللہ، الحمدللہ، اساں 30 روزے رکھے ہن اور بڑی دل دی ہک بڑی خوشی تھئی ہے۔ پنج وچ جمعے وی تھئن، بڑا شکر ہے اللہ تعالیٰ دا، بڑا شکر ہے۔ تاں انشاءاللہ مزید اڳاں ماحول ݙکھیسوں انشاءاللہ، تے ساݙے نال تساں رہسو۔ ماشاءاللہ، عید نماز اساں پڑھ چکے ہیں، اللہ دے حکم نال قبرستان وی میں تھی آیا، کیونکہ ساݙا حق بݨدے عید، اونویں تاں ہر جمعے ونڄݨا چاہیدا ہے، نہ تاں عید نماز پڑھ تے تاں ساݙا حق ہے ونڄو نہ اپݨے پیاریں کول، انہاں واسطے فاتحہ خوانی کرو۔ اور ایندے وچ اے نہ آکھو، اے تہاݙے بزرگ نہ ٹر ڳئن تے دعا کائنا تھیسی، کیونکہ نہ زندہ ہن تاں اوہا دعا ہے، نہ ٹر ڳئن تاں انہاں دی مغفرت تے نہ دعا کرو، او وی تہاݙے واسطے نہ دعا کریندن۔ تاں میں انشاءاللہ میں اپݨے والد صاحب کوں وی عید مبارک میں ݙے ݙتی ہے۔ تاں ہݨ ویڈیو کریسوں اینڈ، ویڈیو اچھی لڳی، ویڈیو پوری واچ کریسو اور ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اور پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد، اپݨا خیال رکھݨے، جب تک کے لیے اللہ حافظ، مہربانی۔